حڪومت پاران تيل اگهن ۾ تبديلي جو نوٽيفڪيشن جاري. حڪومت ڊيزل جي في ليٽر اگهه ۾ 6 رپيا واڌ ڪري ڇڏي. ڊيزل جو نئون اگهه 284 رپيا 44 پئسا مقرر ڪيو ويو. ايندڙ 15 ڏينهن لاء پيٽرول جو اگهه برقرار رکڻ جو فيصلو. پيٽرول جو اگهه 265 رپيا 45 پئسا في ليٽر برقرار رهندو. وزيراعظم شهباز شريف سان اردن جي بادشاهه شاهه عبدالله جي ملاقات، فيلڊ مارشل سيد عاصم منير جي به شرڪت، پاڪستان ۽ اردن وچ ۾ اسٽريٽجڪ ۽ اقتصادي لاڳاپا وڌائڻ تي اتفاق، دفاع، واپار، سيڙپڪاري ۽ صحت جي شعبن ۾ سهڪار وڌائڻ جي حوالي سان خيالن جي ڏي وٺ، علائقائي سلامتي ۽ امن لاء کنيل قدمن تي به ڳالهه ٻولهه، وزيراعظم پاران اردن جي بادشاهه کي افغانستان ۽ ڀارت بابت معاملن تي اعتماد ۾ ورتو ويو، شاهه عبدالله طرفان خطي ۾ امن ۽ استحڪام جي لاء پاڪستان جي ڪردار جي واکاڻ. پاڪستان ۽ اردن وچ ۾ مختلف شعبن ۾ سهڪار جي مفاهمتي يادداشتن تي صحيحون، تقريب ۾ وزيراعظم شهباز شريف ۽ اردن جي بادشاهه عبدالله ٻئي جي شرڪت. ٻنهي ملڪن وچ ۾ ميڊيا، ثقافت، تعليم جي شعبن ۾ مفاهمتي يادداشتن جي مٽاسٽا. حيدرآباد ۾ ڦٽاڪن جي ڪارخاني ۾ ڌماڪو، ڇهه ڄڻا اجل جو شڪار بڻجي ويا، پنج زخمي ٿي پيا. لطيف آباد واري علائقي ۾ ڦٽاڪا ٺاهيندڙ ڪارخاني ۾ زوردار ڌماڪو ٿيو. ڌماڪي جي نتيجي ۾ عمارت اندر باهه ڀڙڪي اٿي، عمارت جو هڪ حصو ڪري پيو، وڌيڪ ماڻهن جي دٻيل هئڻ جو خدشو، لطيف آباد جي اسسٽنٽ ڪمشنر ڦٽاڪن جي ڪارخاني کي غير قانوني قرار ڏئي ڇڏيو، S S P Hyderabad Adeel Hussain Chandio جو چوڻ آهي ته ڪارخاني جو مالڪ فرار ٿي ويو آهي، کيس جلد گرفتار ڪيو ويندو. وڏي وزير سيد مراد علي شاهه ۽ گهرو وزير ضياء الحسن لنجار حيدرآباد واقعي جو نوٽيس ورتو، واقعي جي فوري رپورٽ طلب، فيڪٽري ۾ حفاظتي انتظامن جي مڪمل آڊٽ ڪرڻ جو حڪم، وڏي وزير چيو آهي ته مزدورن جي تحفظ ۾ ڪوتاهي برداشت نه ڪئي ويندي، ڌماڪي جي ذميوارن خلاف سخت ڪارروائي ٿيندي، گهرو وزير جو چوڻ آهي ته جيڪڏهن ڦٽاڪن جي فيڪٽري غير قانوني هئي ته مالڪ ۽ ٻين ذميوارن خلاف قانوني ڪارروائي عمل ۾ آندي وڃي. ۽ پي ٽي آء سربراهه جي دور ۾ بشريٰ بي بي اهم مقررين سرڪاري فيصلن تي اثرانداز ٿيڻ جي ڪوشش ڪندي هئي، برطانوي مئگزين the economist جي خاص رپورٽ ۾ انڪشاف، اڳوڻي وزيراعظم جي ٽين شادي نه رڳو ذاتي زندگي پر حڪمراني جي انداز تي به سوال اٿاري ڇڏيا، رپورٽ موجب اڳوڻي وزيراعظم جي فيصله سازي جي عمل تي روحاني مشاورت جو رنگ چڙهڻ جي شڪايت پيدا ٿي، بشريٰ بي بي جي روحاني اثر سبب پي ٽي آء باني اعلانيل اصلاحاتي ايجنڊا لاڳو ڪرڻ ۾ ناڪام رهيو. حساس اداري جا ڪجهه ماڻهو مبينه طور بشريٰ بي بي تائين ڄاڻ پهچائيندا هئا. بشريٰ بي بي ان ڄاڻ کي روحاني بصيرت مان حاصل معلومات طور پيش ڪندي هئي. پي ٽي آء باني عون چوڌري کي وزارت عظميٰ جي حلف برداري تقريب ۾ اچڻ کان روڪيو. عون چوڌري کي ٻڌايو ويو ته بشريٰ خواب ڏٺو آهي ته توهان حلف برداري تقريب ۾ آيا ته هو نه اچي سگهندي. بشريٰ بي بي جي حڪم تي وفادار، ويجهن دوستن ۽ پراڻن گهريلو ملازمن کي فارغ ڪيو ويو.